السلام علیکم یوٹیوب فیملی، چون اتاں شما؟ سجیناں چہ پیسرا عید مبارک شمارا درستاناں، روچگ نماز قبول باتاں درستینانی۔ ہمیشی عید ختم بیت، منی کرا عید ءِ دومی روچی مرچی من ایڈٹ کنگ، یعنی سیمی روچی مرچی، توبہ۔ او سیمی روچی انچو بزی بیتگاں، یا عیدا انچو بزی بیتگاں، کار ءِ سرا بھی نا باز بزی بیتگاں، ہمیشکا ٹائم نہ رستا ویڈیو نا اپلوڈ کنگا، ویڈیو درو جمع بہ گیاں۔ ہمیشی مرچی من گو ٹائم کشت، من گو اپلوڈ چی کنانی، اپلوڈ کنانی۔ اے ہما رمضان ءِ آخری دو سہ روچے ریسیپی بھی ہستا منی کرا۔ من ادا بنائینگیاں لیمب چاپ، ہمے کری لیمب ءِ گرانڈ ءِ، چی گوشنت یا دگہ بارے چی گوشاں، ہمیشی نارشت بنائینگیا اتاں من چو اشکینا مسالہ کری۔ انی من زو یک نیم کوپ من زو روگن زو، شما چاہے تیل استعمال بکنیتا۔ یہ توکا من 2 ٹیبل اسپون سونڈے پیسٹ مان کو، دگہ 3 ٹیبل اسپون جو استے من یہ توکا سیرکے تومے پیسٹ مان کو، چپتگیں توم مان کو۔ کمو روگن توکا سوتے کتاں، گراستاں، پدا نی من گوشت مان کنگیاں۔ من آدھا کلو گوشت ادا استعمال کنگیاں، لیمب گرانڈے نا چاپ، ہمیں چامپ ءِ میٹاں، بلے اڈ من کشتا نا، یہ اڈ زرتا من کسان کتا، ٹکر کتا۔ آ من زو شری سرا بھی روگن اتکو بگتا، نی اتکو من نیم ٹی اسپون من زرتا، نیم چمچی کسانے ہلدار مان کو، نیم چمچی کسانے من پلپل مان کو، سیاہیں پلپل چپتگیں پاؤڈر۔ نی من پدا ایشی ءَ را کمو 5 منٹ تک بگت، نی من ایشی ءِ توکا مان کنگیاں۔ 1 ٹی اسپون بھنا ہوا کٹا ہوا زیرہ، 1 ٹی اسپون بھنا ہوا کٹا ہوا ہمیں دھنیا، دگہ نیم ٹی اسپون من ایشی ءِ توکا کٹیلا مرچ مان کو۔ نیم ٹی اسپون من پلپل مان کتا پدا، نیم ٹی اسپون کٹیلا مرچ مان کتا۔ اگر شمارا زیادہ سوچاکیں لوٹی، گڑا شما زیادہ مرچ چے بکنیت، من اکرمان نہ کتا۔ اے نیم کلو گوشت من گوشگیاں۔ شما اگر زیادہ استعمال کنگا، گڑا انگریڈینٹ درو زیادہ بیاں۔ انی من ایشی توکا سہ ٹماٹر زرتا، دو، بچا چی دو کتگاں، ٹکر کتگاں نا۔ نی من آئی توکا چو مان کنگیاں، لویگے توکا ایشی را، پدا من زیراں ایشی دپا بند کناں لویگے۔ دپا بند کناں، 5 یا 8 منٹ تک دپ بندے آستے آسے سرا۔ انی من ایشی توکا 2، 3 ٹیبل اسپون تے آپ بھی مان کو، آپ مان کو 4 ٹیبل اسپون۔ من زو نی ایشی دپا بند کناں، گڑا کمو آسا آستے کناں۔ نی آستے آسے سرا چماٹا گردی یہ پوست الگ بی۔ من خالی چماٹا پوست کشگی اور چماٹا نرم بی۔ من کوکر آن نہ کنگیاں، من خالی دپ بستا، یہ وسل نہ جتا۔ ایشی چماٹیانی زرتینانی اے نرم بیتاں، ایشی پوست درائے گئے۔ نی من ایشی پوستا کشاں۔ بس خالی چماٹے پوستا کشاں، گڑا ہمے چماٹے گوما کمو بگانی، کمو بگانی شری سرا گوشتا، پدا کمو آپے مان کناں، گڑا کوکرے دپا بند کناں، تاکہ گوشت مئے بگردی۔ انچو رمضان ماشاءاللہ انچو جلدی شو، یکے دمانا پورا روچ گوستاں۔ موسم بھی انچو وش بیتا، مئے کرا باز وش بیتا، چونی او باز دراج بیاں روچگ نہ، اے بری شر بیتگاں باز، الحمدللہ، اللہ شکریں۔ نی ہمیشی منی بڈی ریسیپی جو ہستی آ پش کپتگاں، اپلوڈ کنگ نہ بیتگاں آخری ءَ، چیا کہ من باز انچو بزی بیتگاں، باز مصروف بیتگاں وتی کار ءِ سرا بھی نا، رش بھی باز۔ نی عید ءِ روچ ءَ انچو رش بیتا، من کارا بیتگاں۔ انی من ایشی توکا واد مان کو، یا برے کمو بگتاں، پدا آپ مان کو، پدا واد مان کو ایشی توکا۔ واد شما وتی حسابا مان بکنیتے۔ نی ایشی توکا آپ ما مان کتگ تے یک کوپے، نی من زیراں ایشی ءَ را دپا بند کناں، کوکرا پریشر دیاں تاکہ گوشت کمو بگلی۔ جب گوشت گلی گڑا ما ایشی ءِ دیم ءِ پروسیجر ءَ چیک کناں، پیش دارناں کہ چون کتہ من۔ انی یک دو چار وسل ءِ رند نا، چار سٹی ءِ رند گوشت گلتگ بیتا، چیا کہ باز نازرکیں چیزے بیتا۔ نی من شری ءِ سرا چارت، گوشت گلتا، نی من ایشی توکا آلو ایشی پچیں۔ من یک میڈیم آلوے زرتا، مزنیں نہ بیتا، میڈیم نہ بیتا، مزنیں خیر آلوے بیتا۔ آ زرتا پوست پاتکا ٹکر کتا، ویجز زنڈے زنڈے ٹکر کتا نا۔ نی من زیراں آیانا فرائی کناں۔ انی ایشی من تیلاں چارگیاں، تیل گرم گراں، گڑا من آلو ءَ زیراں شیلو فرائی کناں۔ آلو من زرتا زنڈ زنڈ برتا، باز بارگ نہ برگی۔ زنڈ زنڈ ویجز برتگاں نا، ہما ایشی ءَ زیرگیاں فرائی کنانی، یک لیئر، یکیں لیئر ءِ سرا فرائی کنانی، ڈبل چو چو بڈی مان نہ کنگی، گڑا شری ءِ سرا فرائی نہ بیاں، کچا بیاں۔ میڈیم کتا آس نا درمیانہ، گڑا آئی ءِ سرا من فرائی کنانی برے ہمیشانا۔ جب اے فرائی بیاں شری ءِ سرا گولڈن بیاں، توکا چی پکا بیاں، برزا چی چو کرسپی بیاں نا، ہمیشاں گڑا من زیریں کشینے۔ تک مئے آلو فرائی بیگا ایں۔ جب گڑا من دانکہ کمو ایشی ءَ را بگاں گوشتا، تیل تاکہ برزا بیاینت، آس آستے کتا من ایشی ءَ۔ دگہ سبزی مرچ برا مان کنانی۔ چو مئے مرضی شما سبزی مرچ مان کنے اناں، بلے من سبزی مرچ یکے برے مان کو۔ سبزی مرچ ءَ ما کمو چی کناں، پدا دمے دیاں۔ نی گرم مسالہ بھی مان کنگی، انی ہمدا من 1 ٹی اسپونے من گرم مسالہ مان کنانی۔ منی کرا استی مسالہ، ہمے جو من پیسرا بنائینتگاں، آئی بھی ویڈیو استی، من ہما وتی مسالہ وت اڈ کناں۔ اگر شمارا ہمے ریسیپی لوٹی منی والا، گڑا شما فالو کنے، ہمدا من لنک ءَ دیاں، شما ہمائی ءَ چی بنائینتے۔ من چونی ہرچ گرم مسالے شمئے کرا استی، گرم مسالے مان کنے، بس 1 ٹی اسپونے۔ نی من دو کمو بگت ہمیشی گوما، منی آلو بھی ایدا ریڈی آں، من چا ٹیسٹ کتاں، چارتاں، آلو ریڈی آں۔ نی ما زیریں آلو ءَ مان کنیں ناروشتانی توکا۔ شما نی ایشی من کمو ہشک کتگاں، بلے اگر شمارا کمو آپ والا لوٹی، گریوی زیادہ لوٹی، گڑا شما کمو آپے مان بکنیتی وتی حسابا۔ من اکرا گریوی نہ لوٹتگا، گڑا من چی نام تی آپ مان نہ کتا ایشی توکا۔ باز ہشک بھی مبی، باز موشن، باز آپ بھی مبی نا۔ ایشی من آلو مان کتاں درو، کمو مکس کنانی، گڑا آستی دمے سرا کمو گردگیاں۔ چیا کہ تاکہ آلو ءِ توکا بھی ٹیسٹ بروتی نا، آلو ءِ توکا ٹیسٹ نہ رو، ناروشتے گڑا وش نہ بی۔ گڑا ما رندا سبزی دانا دیانی برزا سرو کنگا چہ پیسرا۔ سبزی دانا، اگر شما لوٹے سبزی مرچ اے ٹیما بھی شما مان کت کنیتے، رندا من پیسرا مان کت تاکہ سبزی مرچ کمو بگردی، ٹیسٹ ناروشتے توکا برو نا۔ ایشی تیار بیتا۔ امیدیں شمارا منی ویڈیو پسند اتکا۔ بنائینے بچارتاں، اے ریسیپی باز ایزی، ایشی توکا عام مسالہ جو لوگا استا ہمائی لگا۔ بلے ادا منی لوگا چکاں درو وش بیاں۔ ہمے والا گڑا مرچیگیں روچا من زو لیمب چاپ کرست، لیمب چاپ، مسالہ لیمب چاپ۔ انچو آلو ءِ، چکن ءِ بھی شما بنائینت کت کنے، ککڑے گوشت ءِ بھی انچو بنائینت کت کنے، پورا آ بھی ما انچو بنائینتا باز وش بی۔ امیدیں شمارا مرچی ویڈیو پسند اتکا، وتی دعایانی توکا یات کنے، وتی خیالا ایر کنے۔ تاں اللہ نگہبان۔